السلام علیکم۔ ہݨ دی جیڑھی ویڈیو اڄ میں سرائیکی دے وچ دوستو بݨیندا پیاں۔ ڈرامہ چلیا نا خدا اور محبت، میکوں ایویں لڳدے جو سرائیکی سارے کوں آندی ہوسی پئی تھوڑی تھوڑی۔ تمام دوستیں کوں میری طرفوں جمعہ مبارک تھی ڳیا۔ اڄ الحمدللہ ٻہوں ہی اچھا تے بہترین ݙینہہ ہے، جمعے دا ݙینہہ ہے سئیں۔ غریب واسطے تے آہدن جو اے حج کولوں وی، حج جتنا ہی ثواب ہوندا ہے جمعے دا ݙینہہ جیڑھا ہوندا ہے، جمعہ جے اگر پڑھ گھنے تاں بندہ۔ ادا میں تے ہݨ ہی جمعے دی تیاری کر گھدی ہے۔ ایں ٹائم 8 تھیندے پئن۔ ولا ویسوں دکان تے کھڑ ویسوں، ولا انشاءاللہ 1 وڄے جمعہ تھی ویندے۔ اونجھے ویلے بندہ ریڈی تھیا کھڑا ہوندے جمعے دے ٹائم۔ آلس ہی نہیں تھیندی، بعض اوقات آلس تھیندی ہے جمعے دے ٹائم تک بندہ تیار نہیں تھی سڳدا۔ امید کردا تساں وی جمعے دی تیاری وقتی کر گھندے ہوسو، سارے بھرا ہوسو وی ٹھیک، بالکل فٹ فاٹ ہوسو۔ تے یار میں تہاکوں آکھیا ہم بھئی میں ویڈیو بݨیساں اپݨے علاقے ونڄ کے، حال تک میں علاقے اپݨے ڳیا کائنی، نہ ہی کجھ چکر لڳے، انج حالی کم وچ مصروف ہیں۔ انشاءاللہ ٻہوں جلد میں ویساں اپݨے علاقے، چکر لیساں تے تہاݙے واسطے ہک ویڈیو وی بݨیساں، چنڳی تے بہترین ہوسی ویڈیو، تہاکوں ٻہوں ہی خوش تے پسند ہوسی۔ اچھا یار، تساں وی ڈرامہ ݙیہدے تے پئے ہوسو خدا اور محبت، کیویں اڄ کل چلدا پئے؟ میرے خیال پہلے پہلے ٹھیک ہا، ہݨ کجھ تھوڑا جیہا بورنگ تھی ڳئے۔ پہلے ٻہوں چنڳا تے بہترین چلدا پیا۔ سارے دوستاں دا شکریہ مشورہ ݙیوݨ دا، سارے دوست میکوں مشورہ ݙتے نے، ادا یوٹیوب تے وی ویڈیو ݙتی رہ تے ٹک ٹاک تے وی ݙتی رہ۔ سارے بھرا جیڑھے ݙیہدن ویڈیو، انہاں دی مہربانی ادا، ساکوں سپورٹ کریندن تے مشورہ وی ٻہوں چنڳا ݙیندن۔ تے جیڑھے دوست کوں سرائیکی سمجھ نہ آئی ہووے تے او کوئی ڳالھ ہے، او کمنٹ دے وچ میکوں ولا کمنٹ کر کے ݙس سڳدے، تے ولا کوئی وی اینجھا کوئی جیڑھی میں ڳالھ کیتی اونکوں سمجھ نہ آئی ہووے تے او میرے کولوں پچھ وی سڳدے۔ جیڑھی جاہ تے میں رہندا پیاں، جیڑھی دکان تے، اوندے اتے چھت تے میں ایں ٹائم، اوندی چھت کولوں جیڑھا تھوڑا جیہا خوبصورتی دا نظارہ ہے، او میں تہاکوں ݙکھینداں ایویں تھوڑا جیہا۔ تے تساں ݙسائے جو ٻیلی اتھوں کولوں کیویں لڳدے ماحول۔ اے ہے چھت کولوں جیڑھی میں تہاکوں تھوڑا جیہا ماحول ݙکھیندا پیاں۔